السلام علیکم. منفرد تبصروں کے پروگرام بلیک اینڈ وائٹ کے ساتھ میں ہوں مریم ظفر اور ہمارے ساتھ ہیں جناب حسن نثار. حسن صاحب، سپریم کورٹ نے عمران خان کو آنکھوں کے ماہر ڈاکٹرز تک رسائی اور بچوں سے رابطے کے لیے ٹیلی فونک سہولت دینے کا حکم دے دیا. سینئر سیاستدان خواجہ سعد رفیق نے ایکس پر اپنی طویل ٹویٹ میں لکھا کہ ہر جیل سخت ہو یا نرم اپنے قیدی کو بیماری کا تحفہ ضرور دیتی ہے. یہ جگ بیتی بھی ہے اور آپ بیتی بھی. عمران خان صاحب کی ایک آنکھ اور بینائی کے متاثر ہونے کی خبریں تواتر سے آ رہی ہیں. میرے نزدیک مریض اگر قیدی ہو اور آپ کا سیاسی مخالف بھی ہو تو اس کے حقوق کی حفاظت کرنا زیادہ اہم ہوتا ہے. اصولاً عمران خان کے اہل خانہ یا پارٹی کو سپریم کورٹ تک جانے کی ضرورت بھی نہیں پڑنا چاہیے تھی. یار یہ دو مختلف باتیں کی ہیں. پہلی بات تو یہ ہے کہ سپریم کورٹ کو یہ کہنا پڑا ہے کہ عمران خان کو آنکھوں کے ماہر ڈاکٹرز تک رسائی. کمال کی بات ہے. ملک کا نام دیکھو، اسلامی بھی ہے، جمہوریہ بھی ہے، پاکستان بھی ہے. پاکستان کا مطلب تو بہت پاکیزگی ہے نا. وہ آپ کی سڑکوں سے لے کے، آپ کے گھروں سے لے کے، آپ کے رویوں تک میں ہونی چاہیے. پاکیزگی صرف فیس لفٹنگ کرا لینا، تھوبڑا چینج کرا لینا، اس کا نام تو نہیں ہے نا. پاکیزگی تو پاکیزگی ہے، رویوں میں ہونی چاہیے. یہاں سپریم کورٹ کو کہنا پڑ رہا ہے کہ بہرحال دیتے ہیں نہیں دیتے تو آئی ڈونٹ نو. جہاں تک تعلق ہے خواجہ سعد رفیق کا، تو ہی از ون آف دوز ویری فیو پولیٹیشین ان دس کنٹری جس بندے کو میں نے ہر اعتبار سے گرو کرتے دیکھا ہے، انٹلیکچولی بھی، مورلی بھی اور ایموشنلی بھی. یہ جو بات اس نے کی ہے یہ بہت افسوسناک ہے، اور خاص طور پہ یہ جملہ میرے لیے بڑا حیرت انگیز ہے، نیا ہے. اور میں چونکہ لفظوں کا آدمی ہوں، میں بہت خوبصورت لگا کہ ہر جیل سخت ہو یا نرم اپنے قیدی کو بیماری کا تحفہ ضرور دیتی ہے. میرا ذاتی خیال ہے کہ ایک سے زیادہ تحائف ہوتے ہیں. فزیکل ایلمنٹ جو ہوتی ہے، فزیکل جسمانی عوارض یا وہ دکھائی دے جاتے ہیں. جو آپ کے ساتھ ذہنی طور پہ ہو گیا ہوتا ہے وہ نارملی مشکل ہوتا ہے اس کو انڈرسٹینڈ کرنا. اور پھر یہ کہ اہل خانہ پارٹی کو سپریم کورٹ تک جانے کی ضرورت، یہ وہ سارا نہیں پڑھنی چاہیے. تو بالکل ٹھیک بات ہے. دیکھو میر تقی میر کا ایک شعر ہے، ایک سب آگ ایک سب پانی، ایک سب آگ ایک سب پانی، دیدہ و دل عذاب ہیں دونوں. یا اور کہیں ہو نہ ہو، ہمارے معاشرے کی پہچان ہے. کوئی تحمل، بردباری، انڈرسٹینڈنگ، انسانیت، کوئی پازیٹیو سائن. اچھا، اور کمال کی بات ہے جرائم پیشہ لوگوں کا ملک لگتا ہے جو ہمارا آفیشل سٹینڈ ہے. ایک قاتل تھا، ایک مالی طور پہ بہت بڑا وارداتیہ تھا، ایک دہشت گرد ہے. یعنی یہ بڑا کنٹری، یہ جو اس کے اعلیٰ ترین منصب تک پہنچتے ہیں ان میں بھی کیسے کیسے الزام لگے ہیں. لیکن میرا خیال ہے، ایک فیلنگ ہے، غلط ہو سکتی ہے، سکس سینس. اور سکس سینس ہوائی بات نہیں ہے. یہ 5 سینسز اگر آپ کی بہت اعلیٰ کام کر رہی ہیں تو ان کا کمبینیشن جو ہے ایک چھٹی حص کو، تو مجھے ایک فیلنگ آ رہی ہے. ادروائز جس طرح کا یہ ملک ہے اور جو اس کے حالات ہیں، جو یہاں کی مورالٹی ہے، اس میں یہ قرین قیاس نہیں. لیکن مجھے ایک فیلنگ ہوئی ہے کہ شاید پروسیس شروع ہو گیا رینکلنگ آؤٹ کا. جیسے کسی بہت چوڑا مڑا بدشکل ہو چکا پیس آف کلاتھ یا جو بھی کہہ لیں آپ، اس پہ شکنیں ہوتی ہیں، وہ مکروہ لگتا ہے. اس کو پھر استری کر کے اس کی شکنیں دور کی جاتی ہیں. تو شاید یا جیسے فیس لفٹنگ نہیں ہوتی، مکروہ سی شکلیں ہیں، وہ انڈین ایکٹریسز نے کہی، اللہ معاف کرے، ان کی شکلیں بگڑتی ہیں. ہمارے یہاں بھی ایسی خواتین ہیں، میں نام لے سکتا ہوں لیکن وہ مناسب نہیں لگتا. وہ جو پڑھولے جا بن جاندے ہیں، پھر وہ ٹین ایجرز طرح ہو جاندی ہیں. یہ کھیل چلتا رہتا ہے. لیکن ہماری ہر حکومت اس معاملے میں بدقسمت رہی ہے کہ انہوں نے اگر دودھ دیا بھی ہے تو بے شمار مینگنوں کے ساتھ دیا ہے. اب مجھے لگتا ہے، آئی ڈونٹ نو، اللہ کرے میرا خیال غلط ثابت ہو، چونکہ مجھے اسی
معاشرے کی اور ماحول کی تعریف کرنی پڑ جائے گی، اور میں تو عادی نہیں رہ گیا، چونکہ ہے ہی کچھ نہیں. اور جو کرتے ہیں اس طرح کی باتیں، یاد رکھنا تو وہ منافق ہے. اندازہ لگاؤ، ہمارا اوقات دیکھو. جین زی ہر جنریشن نئی جن زی ہوتی ہے. زی کے بعد تو پھر رہتا ہے کچھ نہیں. یہ مطلب ہے اس تو بعد بندے اگلی جنریشنز پیدا نہیں ہون گی یا ہون گی تو وہ موجودہ جنریشن سے 100 قدم آگے نہیں ہوں گی. اب بات سنو، وہ جن زی تھی جس نے گھوڑے کو پہلی دفعہ ایک ہتھیار کے طور پہ دریافت کیا، ایک سوار بن کے. یار پیدل دشمن اس کو، پھر اس کی تربیت گھوڑے کی، پھر انہوں نے، یہ راتوں رات نہیں ہوا. پھر کسی نے کاٹھی ڈالی، پھر کسی نے رکاب ڈالی، پھر کسی نے لگام ڈالی. یا نیم خاندہ سے اٹھ کے شروع ہو جاتے ہیں جن جی. وہ کل دی گل ہے، تواڈے دادے پڑدادے انہوں نے جہاز دیکھے بھی نہیں سی. وہ جن زی نہیں تھی. تم جو کچھ اب کر رہے ہو ان لوگوں کی توفیل کر رہے ہو. وہ تمہیں 100 میل کا سفر انہوں نے کرا دیا، تم اب 10 میل اور کر رہے ہو، اگلی نسل آئے گی 15. یہ جنزی جو وہاں سے ویسٹ سے ٹرم آتی ہے اپنے آپ کو تم تو جنزی ہو ہی نہیں، تمہارے یہاں تو ہو ہی نہیں سکتا. تم تو نکال ہو. پورا خطہ بدو آیا ہوا ہے. بات سنو میری، یہ شرم سے ڈوب بننے کا مقام ہے، لیکن کوئی سوچے گا بھی نہیں. مجھے حیرت ہوتی ہے، کیا وہ سینما کے موجد ہیں، انہوں نے بنایا ہالی ووڈ. اتنے چولا نے ساڈے گوانڈ بالی ووڈ در پھٹے منہ، اسی آ کے لاہور لالی ووڈ. اتنے آوارہ کتے سیر کرتے کہ باری شاہ نور فلانا شواب سٹوڈیو تو یہ اور کیا تھا ایونیو وغیرہ، کدھر گئے؟ لالی ووڈ. وہ بالی ووڈ بنے انہیں. تو بس یہ ہمارا سیاستدان اتنا، یہ ٹیچرز ہیں، اس لیے ہم جیسے پیدا ہوتے ہیں. چل آگے چلو. ٹھیک ہے حسن صاحب، اب اس ہفتے کی بری خبروں میں سے اب تک کی سب سے بری خبر، اخباری رپورٹ کے مطابق غریبوں پر بجلی گرا دی گئی ہے. 2,85,00,000 گھریلو صارفین کے بجلی کے بلوں میں فکس چارجز کی مد میں ماہانہ تقریباً 200 سے 675 روپے تک کا اضافہ کیا گیا ہے. تو اللہ کرے زور سے تم اور زیادہ دیکھنا ہے کہ مطلب اگر خیرت ہوئے گی تو کدی نہ کدی تو جاگے گی نا. یہ میرا پرابلم تو نہیں ہے مریم، تمہارا تو نہیں ہے. جو کڑ رہے ہیں ان کا شاید نہ ہو. ٹھیک ہے، اچھا ابھی دیکھنا یہ وارداتی ہیں، آگے گرمیاں آ رہی ہیں نا، یہ بھی گرم ہو رہے ہیں کیونکہ گرمیوں میں بجلی کی کنزمپشن زیادہ ہوتی ہے. یہ ڈاکوؤں کو پتا کیڑا سیزن ہوتا ہے بھائی، فصلاں آ گئی ہیں فلانا. تو پرانے زمانے میں ڈاکو خاص موسموں پہ ڈاکے ڈالا کرتے تھے. یاد رکھنا، جب کٹائی کا موسم ختم ہوتا تھا، خوشحالی آتی تھی، تو پھر ڈاکے پنڈا چ پہندے ہوں سی. اچھا اب رمضان آ رہا ہے، ماشاءاللہ ایک گرمی آ رہی ہے، اوپر سے رمضان آ رہا ہے. سبحان اللہ. مزید بری خبروں اور مہنگائی وغیرہ کے لیے تیار رہو. سارا کچھ ہی عوام کی پہنچ سے، اللہ کرے ان کی پہنچ سے عقل بھی دور ہے، احتجاج بھی دور ہے، پروٹیسٹ تک نہیں کر سکتے. اچھا لیکن یہ کب تک ہوگا؟ The last straw on a camel's back ایک محاورہ ہے، سنا ہوگا آپ نے ظاہر ہے. عوام کے غصے اور بلوں میں اضافے کا مقابلہ جاری ہے. اب فیصلہ کہاں ہوگا؟ پریشر کوکر میں گیس اکٹھی ہو رہی ہے تو کم چک کے رکھو. اچھا ایک خوشخبری مجھ منحوس سبھی سن لو. اس کا مطلب یہ نہیں کہ میں آپ کو منحوس کہہ رہا ہوں، آپ کی تو مجبوری ہے، جو آپ کو فیڈ کیا جاتا ہے آپ نے پوچھنا ہوتا ہے. میں تو رضاکارانہ طور پہ عوام کی خوشیوں میں اضافہ کرنے کے لیے یہ بتا رہا ہوں کہ چشم بدور حکومتی قرض. کس کا قرض؟ اسلامی جمہوریہ پاکستان کا قرض 80 کھرب سے تجاوز کر چکا ہے. 80 کھرب. یہ ظاہر ہے پاک روپی نہیں ہے. سود ادائیگیاں
8.9 खरब, कर्जा 80 खरब, सूद अदायगियां, इस्लामी जमहूरिया, सूद अदायगी, और ये इतने जाहिल हैं। हमारे यहाँ लोग कहते हैं कि यार क्या हम पे तो नहुसत है मुनाफकत की, इन्हें बताओ कि रिबा और सूद ये दो मुख्तलिफ चीजें हैं। मैं किसी को प्रोवोक करने की कोशिश नहीं कर रहा, एजुकेट करने की कोशिश कर रहा हूं। ये जो कहते हैं सूद है फलाना, ओए रिबा और चीज है। ये जमाने बदल गए। पहले तुम घरों ऐसे घर किराए पे देते थे, बिल्डिंगें किराए पे देते थे, फलानी चीज किराए पे, जहाज किराए पे चलते थे, स्टीमर किराए पे चलते थे, फलाना। आज वो जमाना है चूंकि तब्दील हो चुका है कि इफ यू कैन रेंट अ कार, इफ यू कैन रेंट अ शॉप, इफ यू कैन रेंट अ हाउस, इफ यू कैन रेंट एन एयरक्राफ्ट, यू कैन रेंट मनी ऑल्सो। ये पैसे का किराया होता है। मैं बज़ाहिर खुद को कॉन्ट्रडिक्ट कर रहा हूं, लेकिन मैं इनकी जहालत पे, बेईमानी, हरामखोरी अपनी जगह पे, ज़हनी तौर पे भी पसमानदा है। मौलवी उठ के कह देता मैं जानता हूं, मैं इनको डिफेंड नहीं कर रहा, लेकिन मैं हकीकत बयान कर रहा हूं। जमाने बदल गए हुए, बार्टर होता था, आपने कनक दी, मैं तो पौने फड़ाते या गन्ने फड़ाते, बाद में करेंसी, जाओ जाके रॉथशील्ड की हिस्ट्री पढ़ो, करेंसी नोट आया कैसे। अब वो इसको भी रिप्लेस करके कहीं और जा रहे हैं, इधर छोटे छोटे मामूली फायदों के लिए ऋण रखा हुआ है 30 करोड़ इंसानों को, कख नहीं पता। ये जो बात आपने बात की थी ना, ये सारा ये गंद है सारा 80 का, ये और चलेगा, ये ज़रबें खाएगा, ये सब झूठे दिलासे हैं, लोरियां सुना रहे हैं, ये इशारिया जमीन ते फिरदा है, बिल्कुल ऐसा ही है। भुखे आदमी दी शक्ल, बेरोजगार आदमी दी शक्ल। जी दूसरी तरफ अमीर जमात इस्लामी हाफिज नईमुर रहमान ने कहा कि नेट मीटरिंग का खात्मा अवाम दुश्मन फैसला, जिसका मकसद IPPs को बचाना है, जबकि वजीर आजम ने नोटिस ले लिया है। नो टच है ना, मैं भी ले लिया नो टच। जब तक पूरी कौम नो टच नहीं लेगी, नोटिस तो हर जगह बेचारे नोटिस ले लेंदे ने, वो तो अपना भी नोटिस ले लेंदे कि मुझे जाते हुए मांगते हुए शर्म आती है। ये सारा क्या कन्फेशन, खुद को भी नोटिस दें, क्या नोटिस, फजूल बात। नोटिस गरीब गुरबाली अवाम नहीं होंगे। अच्छा, ये जो हाफिज नईमुर रहमान, यही बात शाजिया मरी ने भी की है। अब सुनते जाओ, हाफिज साहब ने जो कहा, शाजिया मरी जो पीपल्स पार्टी की हैं खातून जी, उन्होंने कहा है कि उन्होंने इसको अवाम के साथ धोखा करार दिया है, फ्रॉड, और उसने सही कहा है। लेकिन हाफिज साहब से मैं बाद में निपटता हूं ना, पहले तो मैं बीबी शादिया नूं पुछ लवां कि बीबी तुसी की कीता है, रोटी कपड़ा मकान तो शुरू करके मुल्क जिथे फिर रहे हैं, तुसी तो धोखा आजम देता है, धोखा आजम, ये सिकंदर आजम। वाह, वही यहाँ छाछ तो बोले, छलनियां भी चूं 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 करती फिरती हैं, क्या है कुछ नहीं। अच्छा, अब आ गया ये हाफिज नईमुर रहमान वाला, तो महंगे IPPs वगैरह मुद्दतें बीत गई, ये वारदात कब डाली, किसने डाली, वो भी शाजिया मरी साहबा उसमें भी गौर करके कभी तबसरा करें। अच्छा, ये क्या था, ये खुद अपने फ्रंट मैनों के जरिए खुद को नवाजना था। ये एक बेनजीर मिसाल है खुद को नवाजने की। देखो, लफ्जों का इंतखाब सुनो, को दाद दो, खुद को नवाजने की बेनजीर मिसाल। अच्छा, तो मेरे अल्फाज से उनका इस्तेहकाक ना मजरू हो जाए, इसलिए मैं इससे आगे चलता नहीं। देखो, एक बात याद रखना, ये स्मगलिंग जो होती है, इसमें क्या होता है, इसमें कोई बॉन्ड होता, कोई एग्रीमेंट होता है, गवाहियां होती हैं, कोई अदालत होती है, जैसे जायदाद की खरीदो या कारोबार, पार्टनरशिप, ये वो चेंबर से कराओ तो फलाना कराओ, कुछ होता है?
ट्रस्ट अखलाकियात स्मगलर्स में भी होती है, और स्मगलिंग हो ही इसलिए सकती है कि उनमें अखलाकियात होती है। यानी आपको कुछ भेजा, आपने जवाब में मुझे कुछ भेजा, ना मैंने डंडी मारी ना आपने मारी, हालांकि कोई एग्रीमेंट नहीं है, कोई गवाह नहीं है, लेकिन ये क्या लोग हैं। सुभान अल्लाह, सुभान अल्लाह। अपने अवाम को अच्छा धोखा भी कोई ऐसी वो दे दिया जाता है, बाद में पता लगा वो मेरे ना हाथ हो गया। ये तो दिन दिहाड़े कहते हैं कि ऐसी बेचेंगे दे आने दा, तू बेचेंगा तो उससे कई गुना काट आने दा, खत्म। ये तो गन पॉइंट पे रॉबरी वाली बात है, धोखा धोखा तो नहीं है। अच्छा आखिरी बात सुनो, एक जमाना था दरिंदों का और जानवरों का ठिकाना होता था जंगल। फिर हुआ ये कि जैसे जैसे जंगल सुकड़ते गए, जानवरों ने और दरिंदों ने इंसानों के भेद में शेर आबाद करने शुरू कर दिए। एक शेर सुनो, सुभान अल्लाह, अवाम गौर करें। बूझने हैं तो मिले हमको हमारा जंगल, यानी अगर असी बांदर हैं तो सानू जंगल वापस कर दे। आदमी हैं तो मदारी से छुड़ाया जाए। ये मदारी, बस शेर सुनो, बूझने हैं तो मिले हमको हमारा जंगल, असी बांदर हैं ते जंगल छड़ दियो सन। अल्लाह वाल सुनदा कदी बांदर भुखा नहीं मरिया, कदी उन्हें खुदकुशी नहीं की थी, वो कदी बेरोजगार नहीं हुआ। आदमी है तो मदारी से छुड़ाया जाए। शादियां मरी हो, बाकी हाफिज नईम रहमान साहब दा मसला है, इन्होंने कदी कुछ नहीं पढ़ना। ये रुके हुए पानी की मानंद है, बहते पानी को शरिया कहते हैं, रुक चुके बदबूदार पानी को करीहा कहते हैं। और मोमिन की एक पहचान ये है, कितनी बार कहूं यार, कि वो जिस शहद में जिंदा होता है उसके तकाजों को समझता है, लाउड स्पीकर को हराम करार नहीं देता, उसके पॉजिटिव इस्तेमाल पे गौर करता है। ये रुके हुए लोग हैं, इनको कुछ नहीं बनना। ठीक है हसन साहब, मुझे यहाँ पर एक ब्रेक लेनी है, देखते रहिए ब्लैक एंड व्हाइट। वेलकम बैक। हसन साहब, बांग्लादेश में होने वाले तारीखी आम इंतखाबात में बांग्लादेश नेशनलिस्ट पार्टी ने भारी अक्सरियत से तारीखी कामयाबी हासिल कर ली है। BNP के मंशूर में गरीब ख़ानदानों के लिए माली इमदाद, वज़ीर आज़म के ओहदे की मुद्दत को 10 साल तक महदूद करना, गैर मुल्की सरमायाकारी के ज़रिए मईशत को मजबूत बनाना और बदनवानी के खिलाफ इकदाम शामिल हैं। दूसरी जानिब जमात इस्लामी के अमीर शफीकुर रहमान ने शिकस्त तस्लीम करते हुए कहा कि वो मुस्बत अपोजिशन का किरदार अदा करेंगे। ठीक है, अच्छी बात की है उन्होंने, लेकिन ये जो बहुत जोर था इस बात का कि बांग्लादेश में जमात इस्लामी जीत जाएगी, तो मैं हंसता था, हमारे अखबारों में भी होता था। वो पागल नहीं है, बंगाली मेरे तो क्लास फेलो रहे हैं भाई, एज एन अंडर ग्रेजुएट। हमारे वो 35% तो कोटा था बंगालीज का, ऑनर्स की स्कीम। बंगाली तो हम जैसे नहीं है, जहीन लोग हैं, जीत ही नहीं सकते ये, और ये तो पाकिस्तान में कभी नहीं जीते। वजह है कि ये अभी मैंने कहा नहीं, ये रुके हुए पानी की मानंद है, ये पानी बहने पे तैयार ही नहीं, पता नहीं उसकी वजूहात क्या है। मैं पढ़े लिखे लोग होते हैं ये, मैं उनको बेवकूफ़ हरगिज़ नहीं कह रहा, कोई इनकी अपने अंदर कोई होगी, कोई रीज़न होगी कि ये नहीं वो करना चाहते। अच्छा, बंगाली भाइयों को मुबारक हो, ये गुंडागर्दी बंद। सिर्फ 10 साल तक, यानी सिर्फ 2 टर्म्स बांग्लादेश में, मेरा ख्याल है 5 साल के लिए होता है वजीर आजम, तो मतलब ये थे चिंबड़े ने, लॉक स्टॉक एंड बैरल, जुतियां समेत चढ़े, बंद करो ये। बंगालीज को सलाम, शाबाश। ये BNP के मंशूर में गरीब खानदानों के लिए माली इमदाद बुनियादी बात है यार। ये रियासतां करनियां की होंदियां तुसीं, ये हुकूमतां नूं की फूकना हुंदा है? वो गरीब आदमी, अच्छा जेड़े बाकी होंदे वो ते अपना बंदोबस्त आप कर लेंदे। जिम्मेदारी तो होती स्टेट की ये है कि एक डिप्राइव्ड आदमी के साथ क्या वो सलूक कर रही है। अच्छा, वजीर आजम के ओहदे की मुद्दत अगर सिर्फ 2 टर्म्स हैं, आइडियल करो पाकिस्तान में,
ਬੂਥੇ ਚੁੱਕੇ ਆ ਜਾਂਦੇ, ਨਾ ਕੋਈ ਅਕਲ ਨਾ ਸ਼ਕਲ ਨਾ ਵਦਾ ਨਾ ਕਥਾ ਨਾ ਕੋਈ ਪਲਾਨ ਨਾ ਡੈਪਥ ਫਲਾਣਾ ਟਮਕਾਣਾ, ਇੱਕ ਦੂਸਰੇ ਨੂੰ ਬਲੇਮ ਗੇਮ ਗਾਲਾਂ ਕੱਢੀ ਜਾਂਦੇ ਆ, ਬੁਰਾ ਭਲਾ ਕਹੀ ਜਾਂਦੇ ਆ, ਕੋਈ ਬੰਦਾ किसी चीज का वो तैयार नहीं है बोझ उठाने। मैं ਤੁਹਾਡੇ ਤੇ ਪਾਤੀ, ਤੁਸੀਂ ਉਹਦੇ ਤੇ ਪਾਤੀ, ਉਹਨੇ ਉਹਦੇ ਤੇ ਪਾਤੀ, ਸਾਰੇ ਠੀਕ ਨੇ, ਸਿਰਫ आवाम गलत ने। अच्छा, कि ज़मीनी हक़ाइक़ से बैनुल-अक़वामी, ज़मीनी का मतलब सिर्फ पाकिस्तान की ज़मीन नहीं, ये असी तो किसी खाते च नहीं है। when it comes to science and technology, अदरवाइज साड़ियाँ भी दो लत्तां दो अखां, ਅਸੀਂ ਵੀ ਬੰਦਿਆਂ ਵਰਗੇ ਬੰਦੇ हैं, लेकिन हम तो किसी खाते में नहीं है। अगर हमने उनकी किसी ईजाद की नकल मार ली है तो वो भी कोई क्रेडिट नहीं है, कुछ भी नहीं, नकलचू बस, जिस तरह 2 नंबर और चीज़ां बना लेने हैं इस तरह। अच्छा, असरी तकाज़ों से ये हम आहंग नहीं है, इनकी कभी नहीं सुनी जानी, ये याद है। और ये नेक शगुन है, ये बंगालियों की और पाकिस्तानियों की अक्लमंदी का और थोड़े बहुत शऊर का सबूत है। अल्लाह माफ़ करे। मुझे एक बार सराज साहब में उनसे बड़ा प्यार था मेरा, जो पहले होते थे, जो तो मुझे वो मैं काम शाम ये पता नहीं क्या, अमीरुल अज़ीम साहब भी थे शायद, तो कहते हैं हम तो आते हैं लोगों को उठ के मिलते हैं, बोसा लेते हैं। मैं क्या जी बोसे गोली मारो, बोसा ले के तुझ की करना, दिन दे की हो बोसा तो ले लिया, मतलब वो इस तरह की एक मेंटालिटी है। मौलाना फजलुर रहमान का कहना है, चैलेंज करता हूँ, नतीजा इलेक्शन कमीशन तैयार नहीं करता। वाह वाह मौलाना वाह, सदके जावा, केड़ी खबर देती है। ये तो रेडी वाले ने भी पता है, ये तो चंची वाले ने भी पता है। अब तो गई दो ही थे, इनसे ही याद रह गए, 1947 तो एक फॉर्म 47। मतलब ये केड़ी। देखो एक और बात, मौलाना ने नहीं पढ़ी होनी, क्योंकि ये अच्छी चीज़ां पढ़ते हैं, भैड़ियां चीज़ां नहीं, ये कोलों नहीं लंघते। लेनिन ने एक बार कहा था कि जमहूरियत में वोट कास्ट करने वालों की अहमियत नहीं होती, वोट गिनने वालों की। बिल्कुल। किसने कहा था? लेनिन ने। और याद रखना, मैं कोई जमहूरियत शमूरियत का कायल नहीं हूं, वेस्ट में भी ये बदमाशी की ही एक किस्म है, लेकिन वो बहुत रिफाइंड, धुली धुलाई, ड्राई क्लीन्ड। ये जड़ा भी को आंदा है, तो वो बोल बचनी है जो सारा कर करा के लोगों को गलत खा खूब दिखा के अपनी चला जाता, लेकिन उन्हें जो मोस्टली चोर नहीं होंगे, ये फर्क है। लेकिन होता वही है। ये हवस इक़्तिदार क्या है? नॉर्मल आदमी पागल है, धक्के खांदा फिरे, एवं जलसे जलूसे फलाने ते टमकाने ते जेलां भी तू की करना है। जो अपनी पैटी जी छोटी जी कैपेसिटी, इफ यू कैन गुड समथिंग नाइस, समथिंग गुड टू अदर्स, वो कर अपनी जिंदगी मौज ना गुजार, गुमसुम पैरो गोशाए आफियत की कर देने। देखो बात सुनो, हमारे दीन का एक असूल है गौर करना कि जो आदमी खुद को किसी मनसब के लिए पेश करे वो उसके लिए सबसे नाअहल होता है। समझ आई बात? आगे चलो। बिल्कुल दुरुस्त कासिम साहब, गल ठीक है। वैसे अगला टॉपिक, लाहौर हाईकोर्ट के जस्टिस तनवीर अहमद शेख ने कहा है कि जाली, मसनूई और गैर मयारी दूध तैयार और तहसील करने वाले किसी किस्म की नरमी के मुस्तहिक नहीं है। यार मुझे तो खैर इनको हमारा सलाम एहतराम, बात ठीक की है उन्होंने। मेरा तो ये मुझे एक ज़माने में काफ़ी साल हो गए, मैं उस वक्त मेन पे रहता था इधर, तो दूध कंपनी आई मॉडलिंग वगैरह ली, और मैंने कहा नहीं यार तुम मेरा क्या करना है, तो पता नहीं वो क्या, तो आई रिफ्यूज्ड। तो उन्होंने कहा जी चूंकि आप मिलावट के खिलाफ और कोई बंदा इस मुल्क में बात नहीं करता, सबसे ज़्यादा हैमरिंग आप करते हैं कि नस्लें खाई जाएंगी, बर्बाद हो जाएंगी, दौले शाद चूहे जमणगे, पता है आपको ही पता है। खैर मैंने वो नहीं किया। अब ये जो कह रहे हैं कि किसी नरमी के मुस्तहिक नहीं, नरमी नरमी इनको इबरत की निशान बनाओ हुजूर, भाई बाप मीलॉर्ड। वजह एक बंदे का कातिल
تو نظر آ رہا ہوتا ہے نا, ثبوت مل گئے, سزائے موت یا عمر قید. اور یہ نسلیں کھا رہے ہیں. یو این ڈی پی کی رپورٹ تھی, وہ اب 4 سال ہو گئے میرا خیال کہ پاکستان میں 24 کروڑ لیٹر یہ گند مند سے کیمیکلز وغیرہ سے دودھ بنتا ہے. 24. شادیاں ایک جیسے طبقات میں ہی ہوتی ہیں, ملتے جلتے نارملی. تو دولت شاہ کے چوہے پیدا ہو رہے ہیں, تمہیں نہیں پتا. نرمی تو سوال ہی نہیں پیدا ہوتا. اداس نسلیں نہیں, اب برباد نسلیں, بے نام و نشان نسلیں, دولت شاہ دے چوہے. ہم عجیب لوگ ہیں. دہشت گردی اگر گولی بندوق بارود کے ساتھ ہوتی ہے اتنے پٹنے ہیں, جی خاموش ہو رہی ہے تو چپ. کہیں اسلحہ استعمال ہو, قتل ہو جائے, فلانا ہو جائے, اس پہ. باقی نسلیں مر رہی ہیں. وہ زندہ مردے ہوں گے نا, یا مردے زندہ ہوں گے. کیا رہ جائے گا ان کے بیچ میں, جن کو بیسن سے لے کے دودھ تک, آٹا تک خالص نہیں مل رہا. تو یہ نسلوں کے قاتل ہیں. حضور, نرمی تو بہت دور کا لفظ ہے. چلیں. بالکل درست. حسن صاحب, مجھے یہاں پہ ایک چھوٹی سی بریک لینی ہے, ایک بریک کے بعد حاصل ہوں گے. ویلکم بیک. حسن صاحب, 4 فروری کی اخباری رپورٹ کے مطابق پنجاب بھر میں 47,772 کھلے مین ہولز کی نشاندہی کی گئی ہے. حسن صاحب, اگر مین ہولز میں گرنے کے واقعات نہ ہوتے تو ایسی رپورٹ کبھی منظر عام پر نہ آتی. آپ کا کیا خیال ہے؟ جو آ بھی گئی ہے تو کی فرق پڑنا ہے, رپورٹ آ گئی ہے نا. جی. اب مجھے حیرت ہوئی ہے, 47,772 بولا نا آپ نے. میں تو خوشی کے مارے, میرا دل کر رہا ہے میں ہونی ٹوٹیاں کان تو لا کے تو بھنگڑے پانا شروع کر دوں. 47,772 تو کچھ بھی نہیں ہے. میرا تو خیال تھا یہ کوئی 47 لاکھ ہوں گے پنجاب. اچھا, دوسرا کہ اگر ایسی رپورٹ منظر عام پر نہ آتی تو میں چٹنی ہے, آ بھی گئی ہے تو کی کر لے گی. واسا پتہ نہیں کب سے میں پڑھ رہا ہوں اور دیکھ رہا ہوں, واسا والے خود, کہ لاہور کے یہ جو پانی میں وہ آرسینک ملا پانی ہوتا ہے, کی ہو گیا ہوں بھی ہوں. تو یہاں ویسے عوام کے لیے ایک مین ہول کھلا فی کس, اور اس کے اوپر بے روزگاری بھی ختم ہو جائے گی. ایک بندہ ہر مین ہول کے باہر کھڑا ہو, مریم گزرے, حسن نثار گزرے, ایک ٹھاپ مارے, چلو بھائی آبادی پہ کنٹرول. چلو کیا باتیں لے کے بیٹھ جاتی, کس ملک میں کیا مسئلہ ہے, یہ کون سا مسئلہ. جی چلیں ایسا صاحب, نیکسٹ خبر پہ چلتے ہیں. سندھ اسمبلی میں شراب پر پابندی کی قرارداد مسترد کر دی گئی ہے. وزیر داخلہ سندھ نے قرارداد کی مخالفت کرتے ہوئے کہا کہ پابندی سے معاشی سرگرمیوں پر منفی اثر پڑے گا. یہاں ٹوپی ڈرامے ہیں جتنے. اب یہ جو ریفائنریز ہیں, یہ 12 ایئرز اولڈ تو 20 ایئرز اولڈ, یہ اور اس میں کوئی فرق نہیں ہے. اس وقت تمیز بھی نہیں تھی. خیر میں اس چکر میں نہیں جاتا. دیکھو ایک مثال ہے, زندگی میں نقصان نہیں ہے چونکہ وہ ختم ہوتی ہے موت پہ. دیکھو بات سنو, ہمارے لیے حکم ہے خمر جو ہے, خمر کیا ہے, دوپٹہ, چادر اوڑھنی, شال, جس سے ڈھانپ لے. جو چیز آپ کی عقل کو ڈھانپ لے, ہر وہ چیز منع ہے. باقی ٹھیک نہیں. اقتدار نے مات ماری ہے وہ ٹھیک ہے, دولت نے دماغ خراب کر دیتا ہے وہ ٹھیک ہے, فلاں ہے, باقی سب ٹھیک ہے. یا تو پھر میکرو لیول پہ جاؤ, یہ غلط ہے. دیکھو بات سنو, زندہ قومیں کیا ہوتی ہیں. یہ ایک کتاب ہے, پڑھنا نصیب ہو اگر, کلوز اپ میں دکھاؤ. گریٹ ہسٹوریکل بلنڈرز بنی نو انسان کی تاریخ میں جو سب سے بڑی چھکیں ماری گئی. پڑھو تو رونگٹے کھڑے ہو جائیں. ہٹلر بھی کبھی نامنیٹ ہوا تھا نوبیل پرائز کے لیے, کھوپڑی کام کر رہی ہے. جس چپڑ کناتیے نے یہ کام کیا اس نے بڑے فخر سے کہا
کہ نام شام بھی ہے اس کتاب میں اب نام تو نہیں یاد رہتے. اس نے کہا کہ اب یہ جو قانون میں نے بنوایا ہے اس کو ریورس کرنا ایسا ہی ہوگا جیسے ایک چڑیا اسٹیچو آف لبرٹی چونچ میں لے کے چاند پہ چلی جائے. امریکن چونکہ چول نہیں سن, چند سالوں کے اندر انہوں نے کہا کہ نقصانات اپنی جگہ پہ ہیں, 2 نمبر 4 نمبر 10 ہمارا نہیں ہو برات میں انے ہو گئے پی کے. ہمارے گاؤں کا کلچر عام ہے, پتہ ہے سب کو. انہوں کہتے ہیں پانڈا پاڑا. غریب گھروں میں کیا ہوتا ہے, وہ گند بلا جو بھی ہو رہے انہوں نے ریفائنری کون ہے, وہ کر دی جی خاتون ہوں. نارمل بات. امریکہ میں جو ہوا آئل کپون یہ جو گند وہاں پیدا ہوا, جس طرح یہ وار لارڈز بنے اور جس طرح پھر نے جو گند ڈالا اور جو جرائم بڑھے اور جو ٹیکس کا بیڑا غرق ہوا, جو صحتوں کا بیڑا غرق ہوا. اور ایک خدا کا خوف کرو. جس نے جھک مارنی, ارے باقی کیا ہے, ملاوٹ ٹھیک ہے, جھوٹ بولنے والا ہم میں سے نہیں ہے, رشوت لینے دینے والا سارے تحصیل سارے جنمی ہیں. کس دنیا میں رہ رہے ہو, کہاں کر رہے ہو؟ بچے بے شمار تمہارے متمول گھرانوں کے بیرون ملک عام جاتے ہیں, پڑھتے ہیں, فلانا ہوتا ہے دمکانا ہوتا ہے, اتنے کی کرو گے, تھوڑا قانون کی کرے گا. اچھا عجیب و غریب لوگ ہیں. اب پوری دنیا ماڈرن سائنس, تم جہازوں پہ چڑھ گئے, راکٹ سائنس تمہارا محاورہ بن گیا, وہ سارا کچھ ہو گیا. اب ان کے ڈاکٹرز کہہ رہے ہیں مجھے نہیں پتا لیکن ہمارے ایشوز نہیں ہیں یہ. ہماری آدھی آبادی خطے غربت پہ ہے, ہمارا نوجوان بے روزگار ہے, ہمارے بچے اسکولوں سے باہر ہیں. ہوش کرو. ویری گڈ. اپنی طرف سے مارے جا رہے ہیں, وہ ذلیل ہویا پھر جڑا کہہ رہا سی کہ یہ ریورس نہیں ہو سکتا. اب زندہ قوم تھی, انہوں نے کہا بند کرو, اس کے نقصانات بہت زیادہ ہیں. ہر چیز کے ذرائع بدل گئے. کپڑا بننے وہ اب ٹویوٹا سولجر پہ کپڑا بنتا ہے, گاڑیوں پہ چڑھتے ہو, فلانا کرتا ہو, یہ وہ بہت خوفناک اور زہریلی میں اور معنوں میں کہہ رہا ہوں. یہاں بھی کیا ہوتا ہے, وہ 2 نمبر 10 نمبر جی پتہ نہیں پی پو کے کو انے ہو جاندے, کو فلانے ہو جاندے. وہ چھوڑو, یہ ایشوز نہیں ہیں. پابندی لگانی ہے تو ٹیکس چوری پہ لگاؤ. کھرموں کی جو اسمگلنگ ہوتی ہے بلوچستان میں اس پہ لگاؤ, بے لگام آبادی پہ لگاؤ. اور کٹیا مینٹیلٹی, اگر کوئی ایک منہ لے کے ایک انسان پیدا ہوتا ہے تو 2 ہاتھ بھی اللہ دیتا ہے. 2 ہاتھ 22-24 سال تک بے تحاشا پیسہ محنت توجہ مانگتے ہیں, پھر کسی جوگے, ورنہ گداگر IMF یا کلو ہاتھ مارو. ایک منہ ہوتا ہے تو 2 ہاتھ بھی ہوتے ہیں. وہ 2 ہاتھ جا کے کہتے 22-24 سال 23 سال دی عمر کسے کام بندے لاجکا چکی ہیں. اچھا جال سازی کو ڈالو, رشوت کو, حرام کو, ملاوٹ, اچھا پابندی یہاں سے لگاؤ, یہ آخر پہ رکھ لو, تو انشاءاللہ کبھی بھی نوبت نہیں آئے گی. چلو میرے تو بھی فتویٰ ٹھوکنا. پروگرام کا وقت ختم ہو گیا. اسی نوٹ پر اپنے ویور سے اجازت چاہیں گے. آپ سے ملاقات ہوگی انشاءاللہ کل. اللہ حافظ.